Дошло до того, что Михаил Яковлевич просто не помнит, был ли он вчера. Дошло до того, что Михаил Яковлевич просто не помнит, был ли он вчера. Дошло до того, что Михаил Яковлевич просто не помнит, был ли он вчера. дошло до того یعنی رسید تا اونجا. что که میخائیل یاکولیویچ просто не помнит اصلا به یاد نمیاره. فعل помнит به معنای به یاد آوردن. این فعل رو با فعل پانیمات اشتباه نگیرید. помнит یعنی به یاد آوردن، پانیمات یعنی فهمیدن. اودارنیه پانیمات روی هجای آخره و pomnit روی هجای اول. فعل pomnit صرف نوع دومه، pomniu، pomnish و به این صورت صرف میشه، ولی فعل پانیمات صرف نوع اوله، پانیمایو، پانیمایش، پانیمایت، پانیمایم و به این صورت صرف میشه. پس این دوتا فعل رو با هم اشتباه نگیرید. خب پروستانی pomnit یعنی اصلا به یاد نمیاره که بیل لیون وچرا یعنی آیا بود او دیروز، یعنی آیا اصلا دیروز حضور داشت یا نداشت. дошло до того, что Михаил Яковлевич просто не помнит, был ли он вчера. Дошло до того, что Михаил Яковлевич просто не помнит, был ли он вчера. Бельтоев вчера вообще к жене директора DCP банка подкатывал. Хорошо, что тот все время на Марину пялился. Бельтоев вчера вообще к жене директора DCP банка подкатывал. Хорошо, что тот все время на Марину пялился. Бельтоев вчера вообще к жене директора DCP банка подкатывал. Хорошо, что тот все время на Марину пялился. Бельтоев вчера вообще к жене директора DCP банка подкатывал. یعنی بیلتویف دیروز در کل به زن رئیس DCP بانک نزدیک شده بود، سعی میکرد که نزدیک بشه. فعل پادکاتیوات. پادکاتیوات یعنی تلاش کردن برای نزدیک شدن به کسی یا ارتباط نزدیک با کسی گرفتن و بعدش با که و داتلنی پادش میاد. پادکاتیوات که کامو که دیوشکه یعنی تلاش برای نزدیک شدن به یک دختر. رازگاورنیرچ هست یعنی محاوره است و سلنگ یعنی این یه اسلنگ هستش، یعنی یه کلمه عامیانه است. نباید توی جاهای رسمی یا توی کتابی ازش استفاده کنید. معنیش هم میشه پیتاتسا زاویستی بلیسکی ادناشینیا یعنی تلاش کردن برای شروع ارتباط نزدیک. زناکومیتسا آشنا شدن. فلیرتاوات. فلیرتاوات هم یعنی لاس زدن که یه فعلیه که از یه کلمه انگلیسی گرفته شده. خب پس پادکاتیوات که کامو یعنی تلاش کردن برای نزدیک شدن به کسی. اینجا هم داره میگه کژینه دیریکتارا پادکاتیوال یعنی تلاش میکرد که به زن رئیس این بانک نزدیک بشه. خراشو что тот все время на Марину пялился. хорошо что یعنی خوبه که tот все время یعنی همه وقت، تمام وقت на Marinu пялился به مارینا خیره شده بود. فعل پیالیتسا یعنی خیره شدن، نا و بعدش وینیتلنی پادش، نا کاوو، نا مارینو توی وینیتلنی پادش هست یعنی خیره شدن به چه کسی. بیلتویف вчера вообще к жене директора DCP банка подкатывал. Хорошо, что тот все время на Марину пялился. Бельтоев вчера вообще к жене директора DCP банка подкатывал. Хорошо, что тот все время на Марину пялился. А вот и наш нью-йоркский озорной гуляка. Интересно, он хоть помнит, как он нас вчера опозорил? А вот и наш нью-йоркский озорной гуляка. Интересно, он хоть помнит, как он нас вчера опозорил? А вот и наш нью-йоркский озорной гуляка. Интересно, он хоть помнит, как он нас вчера опозорил? А вот
یعنی اینجاست، اینهاش. ای ناش نیویورسکی آزارنوی گولیاکا. چه کسی اینجاست؟ گولیاکا که چند تا صفت داره و ضمیر ملکی داره. وابسته های این اسم هستن. گولیاکا میشه انسان عیاش و خوشگذران. از فعل گولیات. گولیات یعنی تفریح کردن، گردش کردن. گولیاکا هم یه اسم به معنای خوشگذران و عیاش. نکته‌ای که داره که من باید بهتون بگم اینه که گولیاکا یه کلمه‌ای هست که اوبشیروت هست. یعنی جنسیت مشترک داره. یعنی چی؟ یعنی هم برای مذکر هم مؤنث ما از این کلمه استفاده می‌کنیم. درسته که ظاهرش مثل اسامی مؤنثه، ولی برای مذکر هم از همین کلمه استفاده می‌کنیم. پس اینجا گولیاکا یه کلمه مذکره، به یه فرد مذکر اشاره داره، یعنی انسان خوشگذران یا عیاشه. حالا صفتاشو میخوایم ترجمه کنیم. آزارنوی یعنی شیطون. به این پسر بچه های کوچولی شیطون میگیم آزارنوی مالچیک، یعنی بچه شیطون. میبینید که صفت مذکر اومده با اینکه ظاهر این کلمه شبیه مؤنث هاست ولی مذکره. و صفت دیگه ای هم داره، نیویورسکی یعنی نیویورکی و باز هم صفت مذکر اومده. ناش هم ضمیر ملکیه به معنی ما، پس میشه عیاش شیطون نیویورکی ما. و میبینید که وابسته های اسم گولیاکا مذکر اومدن چون مذکره. پس گول این آیه آخر کلمه رو نخورید. اینتریسنا اون خود پومنید کاک اون ناس فچرا پازوریل. اینتریسنا یعنی جالبه، برام جالبه که اون خود پومنید، اون اصلا یادش هست، به یاد داره که کاک اون ناس فچرا آپازوریل، چطور او ما رو دیروز رسوا کرد، شرمنده کرد. آپازوریت ناس آپازوریت ما رو رسوا کرد. آوت ایناش نیویورسکی آزارنوی گولیاکا. اینتریسنا اون خود پومنید کاک اون ناس вчера опозорил. А вот и наш нью-йоркский озорной гуляка. Интересно, он хоть помнит, как он нас вчера опозорил? А по-моему, Алекс, наоборот, немного оживил наше мероприятие. А по-моему, Алекс, наоборот, немного оживил наше мероприятие. А по-моему, Алекс, наоборот, немного оживил наше мероприятие. А по-моему میگه اما به نظر من по-моему. Алекс, наоборот, немного оживил. یعنی الکس برعکس، ناباروت میشه برعکس. خب الکس چیکار کرده؟ الکس کمی نیمنوگا آژیویل، فعلش آژیویل یعنی زنده کرده. خب فعل آژیویت رو داریم به معنای زنده کردن، جان تازه دادن، شادابتر کردن، روح بخشیدن. این فعل آژیویت ریشش ژیو هست. ما فعل ژیت رو هم داریم که هم ریش هست با این فعل به معنای زندگی کردن و صفت ژیوی رو داریم به معنای زنده، پرتحرک که باز هم با همین ریش است. و یا اسم ژیزن رو داریم به معنی زندگی. میبینید که وقتی ریشه کلمه رو بلد باشید خیلی معانی رو راحت تر میتونید متوجه بشید. خب اینجا میگه آژیویل ناشه میراپریاتیه. ناشه میراپریاتیه یعنی مراسم ما. مراسم ما رو زنده کرد، یعنی شور و حال داد به مراسممون، روح داد به مراسممون. А-по-моему, Алекс, наоборот, немного оживил наше мероприятие. А по-моему, Алекс, наоборот, немного оживил наше мероприятие. Адам, защищать алкоголиков не входит в ваши обязанности. Адам, защищать алкоголиков не входит в ваши обязанности. Адам, защищать алкоголиков не входит в ваши обязанности. آدم اسمشه و بهش میگه که آدم защищать یعنی دفاع کردن، алкоголиков از الکلی ها، не входит в ваши обязанности
نیف خودیت یعنی وارد نمیشه و یعنی به کجا، یعنی وارد چه چیزی نمیشه. واشی ابیازن نستی یعنی مسئولیت ها یا وظایف شما. حالا وارد وظایف شما نمیشه یعنی در حیطه کاری تو نیست، در حیطه مسئولیت ها و وظایف تو نیست. که بخوایم راحت تر ترجمه کنیم میگیم که دفاع از الکلی ها وظیفه تو نیست. آدم защищать алкоголиков не входит в ваши обязанности. Адам, защищать алкоголиков не входит в ваши обязанности. Я просто хотел... Молчите стоя. Я просто хотел... Молчите стоя. Я просто хотел молчите стоя. Я просто хотел. آدم میگه که من فقط میخواستم، جملش کامل نمیشه که رئیسشون میگه مالچیت ستویا. مالچیت فعل امر هست یعنی ساکت باشید. ستویا قید فعلی هست یعنی دیپریچاسیه هست از فعل استایات به معنی ایستادن. ستویا یعنی در حالت ایستاده باشید، یعنی در حالت ایستاده‌ای که هستید در واقع ساکت باشید. مالچیت ستویا همونطور که ایستادین ساکت باشید. یا پروستا خاتیل مالچیت ستویا. Я просто хотел... Молчите стоя. Извините, я не алкоголик. Я вообще не пью. Извините, я не алкоголик. Я вообще не пью. Извините, я не алкоголик. Я вообще не пью. Извините, ببخشید. یا نی الکاگولیک من الکلی نیستم. یا вообще не пью من اصلا نمی نوشم. نی پیو نمی نوشم. خب قطعا منظورش چای یا آب نیست، منظورش الکله. ما توی فارسی میگیم نمیخورم ولی تو روسی برای مایعات از نوشیدن استفاده میکنن، برای بقیه غذاها از خوردن. پس ما ترجمه میکنیم که من مشروب نمیخورم، اما توی روسی میگیم که من نمی نوشم. یا вообще не пью. Извините, я не алкоголик. Я вообще не пью. Извините, я не алкоголик. Я вообще не пью. Уилсон, я вас вижу в третий раз в жизни и первый раз трезвым. Уилсон, я вас вижу в третий раз в жизни и первый раз трезвым. Уилсон, я вас вижу в третий раз в жизни и первый раз трезвым. Уилсон, я вас вижу в третий раз в жизни. یعنی من شما رو میبینم برای سومین بار در زندگیم. ای первый раз трезвым و اولین بار هوشیار. یعنی برای سومین بار میبینمت ولی اولین باره که هوشیار هستی. تریزوی یعنی هوشیار، هوشیاری که متضاد با کلمه مست هستش. ویلسون я вас вижу в третий раз в жизни и первый раз трезвым. Уилсон, я вас вижу в третий раз в жизни и первый раз трезвым. Вы меня что, за дуру держите? Вы меня что, за дуру держите? Вы меня что, за дуру держите? Вы меня что یعنی شما من رو چه چیزی؟ за дуру держите. за дуру держите یعنی منو احمق فرض کردین. за بعد شتو توی وینیتلنی پادش و فعل درژیت. فعل درژیت خودش به تنهایی به معنی نگه داشتنه، اما وقتی میگیم نیدرژی مینیا زا دورو یعنی منو احمق فرض نکن. زا بعدش وینیتلنی پادش. دورا یعنی احمق برای مؤنث استفاده میشه و معادل مذکرش دوراک هست. دوراک یعنی احمق برای مذکر. اگه اینجا بخوایم از مذکر استفاده کنیم، یعنی یه آقا بخواد این جمله رو بگه، میگه نیدرژی مینیا زا دوراکا. دوراک تو وینیتلنی پادش صرف میشه که یه آ به آخرش اضافه میشه و اودارنیه هم روی آی آخر رو هجای آخر قرار میگیره، میشه زا دوراکا. پس گفتیم درژات به معنی نگه داشتنه، اما توی این عبارت
نی دیرژی منیا زادورو یعنی منو احمق فرض نکن. Вы меня что, за дуру держите? Вы меня что, за дуру держите? Нет, я вас ни за что не держу. Нет, я вас ни за что не держу. Нет, я вас ни за что не держу. نه من شما رو هیچی فرض نکردم که این جمله از نظر معنایی بار معنایی جالبی نداره و توی فارسی هم تقریبا همینطوره. اگه ما به کسی بگیم که من تو رو هیچی حساب نکردم، هیچی فرض نکردم، در واقع معنی جالبی نداره. اما این داره در جوابی که میگه تو منو احمق فرض کردی میخواد بگه که نه من اینطوری فکر نکردم. Нет, я вас ни за что не держу. Нет, я вас ни за что не держу. Вы еще не протрезвели, что ли? Вы еще не протрезвели, что ли? Вы еще не протрезвели, что ли? Вы еще не протрезвели. میگه شما هنوز هوشیار نشدین. что ли یعنی آیا هنوز هوشیار نشدی که داری اینطوری پرت و پلا صحبت میکنی؟ پراتریزویت به معنای کاملا هوشیار شدن بعد از مصرف الکل و بعد از مستی هستش. کلا تریزوی یعنی هوشیار که توی چند جمله قبل داشتیم. پراتریزویت یعنی کاملا هوشیار شدن و آتریزویت هم یعنی هوشیار شدن. اما پراتریزویت یه درجه هوشیاریش بیشتر از آتریزویت هست. میخوام ریشه رو ببینید. تریزوی که اینجا پایانه صفتی داره و هوشیار یه صفت هست. پراتریزویت باز هم ریشه تریزو رو میبینید یا آتریزویت و باز هم به همین صورت و میبینید که معنی ها هم چقدر شبیه به همه. پس سعی کنید ریشه کلمات رو متوجه بشید. پیشوندها، پسوندها، پسوندهای فعلساز، صفتساز رو بتونید تشخیص بدید و بعد ریشه رو جدا کنید تا معنی کلمه رو بهتر متوجه بشین. Вы еще не протрезвели, что ли? Вы еще не протрезвели, что ли? Извините, я, конечно, виноват, но у вас нет права меня оскорблять. Извините, я, конечно, виноват, но у вас нет права меня оскорблять. Извините, я, конечно, виноват, но у вас нет права меня оскорблять. Извините, ببخشید، я, конечно, виноват. من البته که مقصرم. وینوات میشه مقصر. Но у вас нет права меня оскорблять. ولی شما حق ندارید که من رو تحقیر کنید یا به من توهین کنید. اینجا بچه ها پراوا رو اشتباه تلفظ میکنه. باید میگفت او вас нет права. اما چون خارجی هست و داره زبان روسی رو تلفظ میکنه او دارنیه رو اشتباه میگه. میگه پراوا. او دارنیه رو هجای آخر میگه. و اینجا به جای او دارنیه یه کمی معنی رو تغییر میده. پراوا به معنی گواهینامه رانندگیه. اما الکس میخواد بگه که شما این حق رو ندارید و بر اساس ساختار جمله مخاطب روس کاملا متوجه میشه که میخواسته بگه شما این حق رو ندارید که منو تحقیر کنید. پس ببینید که یه اودارنیه رعایت نکردن چقدر میتونه یه حرف جدی رو تبدیل به یه حرف خنده‌دار یا مسخره کنه. خب پس извините, я, конечно, виноват, но у вас нет права меня оскорблять. Извините, я, конечно, виноват, но у вас нет права меня оскорблять. Ох, простите, пожалуйста. Я больше так не буду. Ох, простите, пожалуйста. Я больше так не буду. Ох, простите, пожалуйста. Я больше так не буду. با مسخره، با لحن مسخره میگه که ببخشید لطفاً. простите, пожалуйста. Я больше так не буду.
من دیگه این کار رو نمی کنم. بولشه میشه بیشتر، یعنی من بیشتر اینجوری نخواهم بود، یعنی دیگه این کار رو نمی کنم. Och, простите, пожалуйста, я больше так не буду. Ох, простите, пожалуйста. Я больше так не буду. Я вас просто уволю. И вы поедете обратно в Штаты и будете там качать свои права. Я вас просто уволю. И вы поедете обратно в Штаты и будете там качать свои права. Я вас просто уволю. И вы поедете обратно в Штаты и будете там качать свои права. Я вас просто уволю. یعنی من شما رو فقط اخراج میکنم. Я вас просто уволю. من اخراجتون میکنم. И вы поедете обратно в Штаты. و شما میرید. обратно میشه برعکس. поедете обратно یعنی برمیگردید. в Штаты به ایالات. شتاتی میشه ایالات. ایالات متحده آمریکا میشه سایدینیونی شتاتی آمریکی، یعنی ایالات متحده آمریکا، که اینجا فقط میگه به ایالات برمیگردید که منظورش همون ایالات متحده آمریکا هست. ای بودیت تام کاچات سوی پراوا و در اونجا بودیت کاچات یعنی طلب خواهید کرد، مطالبه خواهید کرد سوی پراوا حقوق خودتون رو. Я вас просто уволю, и вы поедете обратно в Штаты и будете там качать свои права. Я вас просто уволю. И вы поедете обратно в Штаты и будете там качать свои права. بچه‌ها اگه این آموزش رو دوست داشتید حتما با سابسکرایب و لایک و کامنت از من حمایت کنید تا انگیزه داشته باشم و آموزش‌های بیشتری رو ضبط کنم. تا قسمت بعد.